ناظرين اوهان سان خبر شيئر ڪندا هلون ڪراچي مان رپورٽ ڪري رهيا آهن Najeeb Ahmed Khaskheli P P digital Malir جي سربراهه شيراز بلوچ جي اڳواڻي ۾ گڏجاڻي ڪوٺائي وئي جنهن ۾ Pakistan social media activist trade centre Pakistan هميشه سوين ڀيرا پهريون پوزيشن سان ڪيترائي ڀيرا مسلسل پوزيشن کڻندڙ ۽ پارٽي چيئرمين بلاول ڀٽو زرداري جي جهنڊي تصوير سان گڏ پوزيشن حاصل ڪندڙ senior social media activist founder member team Bilawal team P P social media جي باني ميمبر فدا علي شيخ، ٽيم اسماڪ پاڪستان پاران پي پي ضلعي ملير جي ڪوآرڊينيٽر خاص شرڪت ڪئي، جنهن ۾ ڊجيٽل ميڊيا جي روشن مستقبل لاء عزم، ملير جي باهمت ۽ متحرڪ سوشل ميڊيا ڪارڪنن هڪ خوشگوار ماحول ۽ گڏجاڻي ڪوٺائي وئي، جتي ڊجيٽل ميڊيا جي ترقي ۽ استحڪام تي هڪ سنجيده بحث ۽ باهمي ملاقات ٿي. ان موقعي تي سوشل ميڊيا جي ميمبرن پنهنجي ڀرپور عزم جو اظهار ڪيو ته هو جديد ٽيڪنالاجي، معياري مواد، سچائي تي ٻڌل خبرون ۽ نوجوانن جي شموليت کي يقيني بڻائين ته جيئن ڊجيٽل ميڊيا کي وڌيڪ مضبوط ۽ موثر بڻائي سگهجي. نون خيالن، شدت ۽ باهمي تعاون ذريعي پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو پارٽي جو پيغام وڌيڪ طاقت ۽ وسعت سان هر گهر تائين پهچايو ويندو. ملاقات نه رڳو ماضي جي يادن کي تازو ڪرڻ جو موقعو مليو پر مستقبل جي پر مستقبل جو نقشو چٽڻ جي هڪ خوبصورت ڪوشش به سامهون ثابت ٿي. ان موقعي تي سوشل ميڊيا تي سرگرم پي پي.